سلامات لو مدما بحدش فيديوهات مصي لكم صدق قاي بحري حديث زبلنا يسحب ኣብ ከተማ ኣስመራ ወሳንን ኣገዳስን ርክባት ከም ዝተካየደ ጀነራል ጻድቃን ክሮኸ ወዘገደና ምክንያት ኣብ ኣስመራ ከቢድ ቀውስ ተፈጢሩ ይብሉ ግብጽ ንልላውና ሱዳን ክድግፍ ምዃና ደጊማ አረጋጊጻ ናብዚ ኩሉ ነገር ኣተናበ ሃይለ ፈናን ደለና ክልተ ሕዋት ህዝብ ኮይና መፍለዩ ለይውዱ صمدو كويتا صمدو قدم انت اذا اكونك كم حديش تقرم انت تباسنا نعرق صبغ تسرحنا خان مرق نتزس قرنا تريد سقم قلت اخونك كم حدا قلصم سلام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلام تاي كلكم نزغازاز حدش لهونكم اندحر حاليهم سبسكرايب بمغار ابال بيت سموخانكم كيزنغعو سلام يعني يوردل سلام اواني علم بعلمو سلام يوردل هاجرنا سلام انتخينا علم بعلمو نحنا نقصن من اسي قصن عديتا نقصن ابوتا تقصن زغابير املاك بعلمو محرته وردل معرابنا يوادم خاد مالتك نفس قفلت بعلها مفصل ما يلن دخل يلن لوجستيك يلن صرغيا يلن كمصكا زخر رداتون يبلك ابزي 14 شو اتخلط بعلو يتسوت يبزي على 95 اتينا احنا عسمش على 96 انا تخيل بوري خيده تاوطلنا حيزي ابوري 50 قرش خلاشن كشي صنيحتني توم عفار كشطواس 50 قرش مسكازناس 50 قرش كشي صنيحت 10 شو اتخلطر 80 حدن سبطاي اتينو بوري بمولو تخلطر ابت غلغل يتسوت ابزخت كاي غلغل كلاشني بريني تدربي صنحك زحزح يتأهدو منياتكم زولكوا بصقام كويد بعلي عادي بنولو غصي هيد اجي امانغو انتاي مصانا نفرت مصانا هليكوبتر تلاي خنينا اصنعنا ينت بوتا مالتيو هليكوبتر مصانا خلت هليكوبتر كاب مجمرا سقع مچرشتا سقع ملكت نايت جنبار نبرو سقع بحكمنا ناي جنبار نبرو اقاصلو تباهيلوم يمصمتم بايلوت مالتيو بساعه كل عتقنا سنقنا ازي ناي دحريت بوتانا او كنا اينا نحكم نيرنا مصيو توكسنالنا بتحت جميرن مالتيو توكسنالنا حنت خيدا انا اتو قلملتات እንዳበልኩ ተጸጉዕ እንዳበልኩ እንቆርጥ ጸኒሕና ወጋት አጸጊዖም ኩዕዋ ቢለናና ፋክረስ ማለት እጂቡሙ ዶሮና ዓቢጥና ተወጊአ ገለመለታት እንዳመጹቶም ወጋት ናባይ ተጸጉዕ እንዳበልኩ አይተወጋኩን አኔ እጅት ሓንቲ ተወቂዓ ሄሊኮፕተር ተወቂዓ ነዲራ ምስነደደት حدب أخلو تقاتيلو تحدا خاني زي فرقو قرنو نديدو بايلت تتحيزو تخيلو نابتي حكمنا نابانا يمتولنا مالتيو نابانا متيوملنا حكيمنا يو بيصنا وها خبلت بايلت عقل سينو سقع نحكمولو ما يهاوني وها هاوني خبل تاشم غيرنا ربشنا حخاخيمنا ما ياسينا قلملتا او سديدنا يو وجوني يربو المستدودو قلملتاتيلو يلومو وسيدومو تتينا يكوننا تمانا بحسابينا نيرنا نفوتو مينا صبو غيرنا بصابعتي إدنا صبو غيرنا نفوتو نتملسي نخيد داناغر بزحات ملسيات كا اداناغيرو غدا غيرمو كساموت بصيحم بفحك خدو لطيركادو غدزبت زياتهم سمسرتي سرقتي حسوتي ابزموت استوافرو انستوم غريفوم كال انستي زعلغو بفيديو بريكارد اتعالو زبحال جبل ابي خاطرخو ابز دمعل بعلم وصيم كا يزارولو كما نخل زارب كلنا كن يا هونيلكا هتصلمو در زياتهم كم زياتهم قال لا بجبل كم زياتهم مي الشيطان يحيش خولو شيطان بس እግዚአብሔር ከመخ በቲ ቃል እግዚአብሔር ስለ ዘይት አዘዘን ለአምር زياتهم ያ تقولص قالات حطركا ግን ትምስጢር በባሓደ ይወጽ ስለዘሎ እስከ ናው خبلكم موسى زولا እንታይ ዝብለሉ ንስማዓዩ ሕጅሎም መብርህ ስጋብ ሕጅ ትሕቡ ኣነሲ ሎሙ ደሞ ዝኾኑ ሕጅሎም መብርህ ዝኾኑ እቲ ደጋጽ ኣነሲ ይቕሬታ ዶ ሓትሉ ዝኾኑ ወይ እቲ ሓቅ ኣደላዶ ጽዋኾኑ ካብ ግዜና ግዜሲ ትሕቡ ንሓቂ ምልስጋጅ ትሕቡ ረሲዕኹም من سيد ركب نجيفو خباكم ما تخلي له قتل تدرفكايو بينه ريوم خدي فولتو اميريا راح تزارب لسمعوها بملحسكات ابركايو حد الشرب هلب اي سما
أرخني خسحاسنيهم نبي حكي جنرالات أبدأ تأخذ لهم قدام دخلكم جنرالاتهم أمون نسخهم let me tell you كم فيليبوس سراوي تزهلوكم جزا نخلكم مخسركم هنا I'm telling you yes كم تخلوا مانجوس عم تزهلوكم نزمن أشياءنا حوالي ولا قلنا نقولهم كاب كلاي سدتنا بكلاي سدت كم دبارة وجوارهم أنا بأخذ تصوري صحيح I am telling you ده حركة نوح عمل لي بعلبينا شيء نوح عمل سلة دفلت كاسي أنا كعلكم بوزح السبات تايم وصلهم مسلكة كم زدول لا بيلس نخيروش درخبا كم زدول لا بيلس نبين درخبا حنت حق هنا أقولكم أنا شيء بعدمه كبينا عبيه كابتيروس بعدمه عبيه بطل مكرون كابو مع عبيه really جن أبقى ما ربع سرح مزانو سلدي كنا أنا مزناهم أيكون كوني له نبينهم إيه له ولا نكيروس لهم إيه له نبرخت رخيبية يفلتني نداوي تبرهم رخيبية يفلتني ما تجون رخيبية يفلتني جن ولا وانت زرخبهم أبقى ما ربع سرح شيء مزاني كنا نعي تعبينيهم إتي سب ذهبكم كبرت أبيس قبروا نايب حق حشراتهم really نايكم نجاري نتعسني خلونكم بالي in fact ون بما ربع سرح مزاني كنا هو نعي بحنت نقدر تقول صنوخ نقرأكم صوم نايب حق أنقوا تقرينيا تمخلو نايب حق لما جاتهم نايب حق لما جات مرحاسكم لميكس يا لما جات ولا تود ممهر ولا بينه بملحس كدي سباتي مدانا جيرما أنا وكتصاد بلي إرتراو تزاربا يكون إرتراوي تازلاتو دربي أبيلي زخيد كم بعلنا يود ممهر لما جات مدانا جرتي قمون كم بعل بينه نزمن اسي أدانا جيروي بقى كم زخالو خويني زقرب سلازي موسي انتايمو دارج 15 عامت كوينو بزيهم ود خمزيهم من اسي تدناجيرو خيط صنيحو حجيجن انقع برحلكا كابزي اتوم تعاله هيوت تاغبر نابرا خاغبر موسى نفس دوله لي تخلي خنعلل لخلينا ازي اتوم سب ايكون ايد لي خانيوم نابرا خاغبر هيوت كاغبر ازي اتوم سب ايكونون جزاهم نبرت غيرهم كله تعالو زبحان نجر غيرهم حجنتاي تزاريكم تاعتم صيرو ولا حدا تمصو نجر يده جزاك غيرهم صبوق حنا جزا جزيهم مكينه صبوقتي انا زبلت جزيهم بقى انتي يقدس بليعمكم عندي دونكم ستيمو انتي عصمتهم قرطيمهم بقى عصمتهم استكين يمتكم ندرنو يا وسجن انقع حجون ترداكم نحنا هون كنصلمو ወይ ካስለድ ጸላና የማይኮናንኩም ነው እዚያቶም ግን ሰብ አይኮኑ ተጠንቆ ወኻባና ተማሃሩ ንብል ኮለና ስለን ፈልጦም ጽቡ ይርናይና نعي بحنت نقدر تقول صنوخ نقرأكم صوم نايب حق أنقوا تقرينيا تمخلو نايب حق لما جاتهم نايب حق لما جات مرحاسكم لميكس عسرت حموش عمت بيانة أدنا نجر كنا أبزا ساعات زياسي لعلم ما نم كتقلقل دقباكا ميديا زنابرا نصايا هلم مقارجة عاتيها هلم وصع عركي لعنو أنا يركا انت همشي لهم أتاكم أكيلكم إني صبو جيرو قرطيمكم إني زي تساويت لكم كي همشي زحازة حيجيني انت هقبرك مسح جدام دقباكا ميديا زنابرا نصايا حجي هلم مقارجة عاتيها هلم أنا كل يوتي أما تأطلو يذكرني خمي كم دمتعي بقونا أنا شيء حلنا يجونا يجورون يرى إذا كله يجورون نرى توجو تبي ترو قايد من النيرو موسى ناو تنح هالت أي تتأبر إذا سبزي نايتغرين يا أخي إلهي وبلن النيرو حلنا أنا بعلم برهت بوزح يفلت أمني أمني تصوم محرية دفلت رب السبي عون شيل الزارب بوزح درون يا بلني أنا جم سبينا بجزية بالتو كات حيزة شفتارو ما تحيزة سلر فالتو نايب حكي لما أنت يعني تسوعدنا قلت أواز قبل ذلهم قلبت تودي سلزبان درون على الناس بلكم كيروس أبجبهم زل درون بومب للناس بلكم أبانكم زل بومبي جنزل بعالكم فلوم بعال كيروس بطر حضري في ناس 3 عامت أبجنبرم سلمنا يمتى أكبر وزخور تقالست ويلي مبارك تملسيهم نحنا رأمو دحري سلسة معالتسي إيرت رهنا أتينا سلزبولكم كنت بيكم سنحنا مبارك تملسيهم بلو كنت ملسون كلهم بعال شرو بعال تحني بعال حلبات بعال بون بعال بربرة أيترسيهم خاصة ما ناشيك نقولكم لهم نيمريكا حجرات أبصاب قبروا تبعيلو ببيرو استتصحفت أبصاب حيزهم لمتيهم أي حفرني ببيرو انت خستو خندزيت فينا انت خستو نعد مورقات غيرهم نعد مورقات ام نعد مورقات كستو 5 قرشي كستو 5 قرشي 100 قرشي لكات المزقب ام دامر عقيدك كم دامر عصبصابي حيزهم متيهم ناب امريكا ني طبقه خستو كندز خفيلنا اب حنت هوتيل كندز خفيلنا
أب حنت خستاي كم زخفيلنا إلهم حجي تريوم لهم كلاتهم يمزقوا يدلوا كلاتهم بقى حجي ترديهم كم استبلعوا ماشم انقع تردعكم طرحتهم تتصارفوا زنوركم بعد بينه بعد سلطنه صبو غيرمين تጻውتهم لكم كم اندا مرعى صبصابي حيزم مصيم ناب امريكا نطبقا خصو خد زخفيلنا اب حنت هوتيل كد زخفيلنا اب حنت خستاي كم زخفيلنا إلهم أمو دعتها 80,000 نقودكم إلهم نيمريكا 80,000 كمان زحلفنا هلناتنا كم زي عينة لاقط ترى يفلتني بقال قمار تصاوصوا زلوا قمار جتان هجي إذا حتى دي مو خيدو أوديت غيركم ناي بانكوكم أوديت غيركم همصلنا خابي ناي بانكي ترانزاكشن يقبر نيرو نابي منك يسودو نيرو كنده يجذب كتاريفو خنفلتسي ناي بانكوكم ترانزاكشن زلوا غيركم همصلنا بيرون ورقة دعزي بيدكم صحفكم منتاي خنبل تاي تصاوي يزي لهم كيدي لهم هجي نزي أخم من السواسلة زي كله بقولوا سلا تتحزوا الفي زنقص قانطة أبز متي من أسيب بملحس كتالو زتال المن أسيل كاب حجي نقولكم لنا تسرقكم يا أخلكم تعدي سبعون حجي بورصاكم كي حاسكم كم تنا يتسع عشان منتن كم سجوا خد قبلكم سهم تبلت تسرق سلازكمكم نعنا نزبر جنا حمدو أيتو كلونا أبسرك يخم توافركم أبسلام يخم توافركم سلازي كابزاد حر حجي زخونة تقالا ساي نزيوم كم تقالا كهيريو أبسلامه أبريكردتات أبجلا ملا أول سريعهم أبكفايم تبيلهم ذلوا نمنتاي نتسرح هو انقطاع نتسرح هو سرقتات نتسرح هو جبنات مشفن زخونهم يمزدلي ذلوا يا مشفن خونهم يمدلي ذلوا من أسيب زي أقول راح زغال سخا بعلق أنت زي حجو أنت زي تقاطع كاي زم 7 أيام كاب أبورصة ومحيزم تزي من لا قارص بحال يلا كله وجه تقبطر كا وجه بستخ على كامتن من أسي تمسري زلها كبابي بوزح يتجنزب أب أمريكا استواتس جنزب ما عليه يقولون أب كندا استواتس ما عليه يقولون أب أوروبا استواتس ما عليه يقولون منجست إثيوبيا ذهبهم ما عليه يقولون كاب إمارات عرب زرخوا جنزب ما عليه يقولون سلازي حج انت هاخدكم نزبل حتى زم سازياتهم زتبعصوا خينهم يسمعوكم አለው ነቲ ተፈናጭና ወይካ ተባይስና ዝብል በታቲሎም ሓታትን ዘይብሉ ነትመልእሰይ መዓ ሰላም አይሎም እዚ ሁሉ ድሮና ዝገብርሎ ትማሊ ምስኡ ዝበልዕ ዝነበረ ሓኸሉ ደሞ ቤሎ ኣብዚ ዝሓለፈ መዓልታት ኣብ መንጎ ደንበዕነን ጻድቃን ገብረትንሳኤን ርክባት ከም ዝተኻየደ እቲ ዝተኻየደ ርክባትካ ድሕርቲ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ መንጎ ደንበዕነን ኣብርሃም በላይን ጌታቸው ረዳን ዝተኻየደ ስምምዓት ንሳቶም መሸፈኑ ኮይኖም ምስኦም ክስለፉ ዓሰብ ኣቲኻ ዓሰብ ንኢትዮጵያ ረኪብካ ድሕሪኡ ኣብ ኣስመራ ዘሎ መንግስቲ ምላይን ኣብ ኣስመራ ምስኣተው ዝገብሮ መንግስታዊ ምቅያርን ዝምልከትዮም ምስ ጻድቃን ዘተን ርክባትን ኣካይዶም ነይሮም እታ ሓቅታት እዚው እታ ሓቅታት ክነቃልዑ ስለዝኻልና ግን ሕጂ ካል ኣጀንዳታት ተዓንጊቶም ንደገፍቶምን ገለገለ ንሳቶም ዘስከርዎም ውልቀ ሰባት ከደናግሩ ይፍትንለው እዛ ቪድዮና ባቅም ከብላኤ ንከታተላ ጀነራል ጻድቃን ክንረኽቦ ዘገደደና ምክንያት ኣኽነግረኩም ሕጂ ንጀነራል ጻድቃን ክንረኽቦ ዘገደደና ምክንያት ኣባላት ግንባር ብርጌና ሓመዱ ኣብ አዲስ ኣበባ ብብዝሒ እሰሩ ዘይሕጋዊ ገንዘብ ከዓ ኣብዚ ክኸፍሉ ስለዝሕተቱ ማለት እዩ ብተደጋጋሚ ኣብዚ ይድወለናን ይሕበረናን ስለዝኾነ ኣባላት ናይ ግንባር እውን ኢድ ከም ዘለዎም ኣብዚ ጉዳይ ይታያል ብርሃኑ ከም ዘእሰሮምን ገንዘብ ከዓ ከም ዘኽፍሎም ብሕፅር ዝበለ መድሕነት ናይ ግንባር ኣብ ስራሕ ስለዘይነበሩ ነዞም መንእሰያት ካብ እስር ቤት ከውፅኦም ማለት እዩ ዝኽእል ጀነራል ጻድቃን ምዃኖም ስለዝኣመና ኢና ከዓ ክንረኽቦም ወሲና ማለት ኣብዚኣ ሕጂ ነቶም ኣፍልጦ ዘይብልኩም ኣብዚኣ ናይ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብዚ ንግረ መንገድና ማለት እዩ ዘይምእኩል ምሕደራ ከም ንኽተል ክንሕብረኩም ንደሊ ሰሜን ኣሜሪካ ንግንባር ኣፍሊጥካ ንክስተ ኣፍሊጥካ ዝብል የብልና ዘይምእኩል ምሕደራ እዩ ዘለና ካብ ማንም ከዓ ፍቓድ ኣየድልየናን فارسي كبرى تغطاتلتي كم ذا الفيديو كنكتاتلون كنعزوان زنحنا مستعدكان ركبات زكايدنا نتوم أب أديس أبا زدت أسرو أبالاتنا نمفتاحي كبلنا تنحو كنتنا عينين جواز أهلغتا زبها المسلا اتزدت غايد ركبات انتاي مسل نيرو حمرت نايت ركبات انتايو أقدمو أب إيد ناس لزبتع زيناتات كنسر حلو وكيلناينا حجي رقفتهم جاو خلزولو بكم زعينت مدنا قري درستات كدنا قروام يفتن اللو
ካብዚ ነገርዝን ካብዚ ጉዳያትን ከይወፃና ሕቡራት ኢማራት ዓረብ ነቶም ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ዝተኣኻኸቡ ገለገለ ክውክብታ ገንዘብ ከም ዝሃበቶምን ጭብጥታት ይወፅእ ኣሎ ሕቡራት ኢማራት ዓረብ መንግስቲ ኤርትራ ንመለያ ነዞም ክውክብታ ገንዘብ ክትቦም ክኢላ እቲ ዝተዋሃበ ገንዘብ ሰለስተ ውልቀ ሰባት ከም ዝተቐበልዎ ዓቆኖም ብዙሑን ክሳብ ሕጂ ከም ዘይፍለጥ ኣብ ጥቕሞም ከም ዘውዓልዎ ግን ባዕሎም ይናዘዝ ኣለዉ ናይዞም ሰባት እዚኦም ጉዳይ መወዳእታ ዝበሃል የብሉን ስርዓት ብልፅግና እውን ነዞም ሰባት እዚኦም እኹል ትሩፍ ባጀትን ገንዘብን ሰሊዕሎም ነይሩ እቲ ዝሃቦም ገንዘብ ኣብ ባይታ ክንቀሳቐስሉ ስለ ዘይካሉ ነቶም ገንዘብ ዝተዋሃቡ ሰባት ንከም በዓል ኪሮስ ኣብ ኣብያተ ማሰርቲ ክሽኩዖም ክኢሉ ነይሩ ዝሓለፈ እዋን እዚ ናይ ሕቡራት ኢማራት ዓረብን እቲ ሃገር ዝሃበቶም ገንዘብን እውን ሓደ ካብቲ ነዞም ክውክብታ እናባልዖም ዘረከብ ዘሎ ጉዳዩ ኤርትራን ኤርትራውነትን ንምፍራስ ምስ ሕቡራት ኢማራት ዓረብ ዶ ከምኡውን ምስ ኢትዮጵያ ተዓባቢርካ ዝግበር ምንቅስቓስ ፍጹም ክሰርሕ ዝኽእል ኣይኮነን ይትረፍ ዘን ክልተ ሃገራት ዝሓለፈ ልዕሊ 27 ዓመታት ሙሉ ዓለም ህዝብን መንግስትን ኤርትራ ንምፍታን ዘካየዱ ፈተነታት ዝኾነ ይኹን ቅንጣብ ፍረ ከምፅእ ስለ ዘይካለ ኤርትራን ኤርትራውያንን ኣለው ገና ህላውነቶም ካ ቀጻልዩ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ድሕነታን ሰላማን ርጋታን ዘረጋገፀት ሃገር እንተዳሃልያ ኤርትራን ኣትራያ እንታይ ደፊርካ ክሳዕ ክንድዚ ንመንግስቲ ተማኽር ኣለኻ ከም ወትርኮም ዝብሉ ሓደ ሓደ ኣለዉ እንዲዮም ነዛ ቪድዮ ካብ ዓዲ ዝመፀት መቆስምዖም ቅድሚ ናብቲ ናይ ቀርኒ ኣፍሪካ ፖለቲካ ጨምለቕለቕ ምእታውና ላ ተዓኒ ኣጥዕና ዓዲ መላለስ እንዲያነ ገለ ቦታታት እውን ኣብ ሰራዊታት ተዛዊረ ነይረ ኣብ ገለ ግንባራት ማለት እዩ ሕጂ እቶም ግንባራት ሓለፍቲ ብዝግባእ እቲ ትገብሮ ብምሉ ብጠቕላላ ከምዚ ዜና ኣሎ ተጠንቀቕትን ቆልዑ ትረብሽ ኢልካ መሺ ብጥንቃቐ ስማዕ ባዕድና ብጥንቃቐ ሓንቲ ብሓንቲ ካተልዎ እየ ብጣዕሚ ኣነ ው ከይደ ስለዝነበርኩ ብኣካ ርየ ስለዝኾንኩ እቶም ሰባት ሕጂ ጠቕላላ ከምዚ ዓይነት ፍሉይ ዝኾነ ምክትታል የለን ኣብቲ ኩነታት ትህቦ ንስኻ ማለት እዩ ስለዚ ኣነ ከም ሓደ ኤርትራዊ ሓውኻ እንታይ ዝብል እቲ መስርሕ ፅቡቕ ቀፅሎ ኣብቲ ዝመፅእ ጉዕዞ ከዓ በቃ ማለት ሰውራ ኣያታትና ምሽ ንሕና ዓለም ክትበፅሕ ዘይከኣለ ትረቃቕ መንፈሳዊት ሓያል ዝኾነ ተውህቦ ዘለዋ ስለ ዝኾነት ንድፊ ምግዳፍ ፅቡቅ እዩ ከም ትኽእል ሻዕ ትብሎ ማለት እዩ ካብኡ ሓሊፍካ ግን ንሕና ተማሂርናን ፈሊጥናን ተሰዲድናን ስለዝኾንና ብዙሕ ዕብዕዮም ፈሊጥና ክንዛረባ ንኽእልና ከምዚ ኣብዚ ዓለም ብዙሕ ሰብ ክዛረባ ክእል ብማስ ሚድያ ማለት እዩ የተካይዳትካ ፅቡቅ እዩ ይኸውን ይሕግዞም እዩ ዝበልካ ዝኾነ ናብኡ ምምፃእ ብዛዕባ ሃገራዊ ጉዳይ ከዓ ስለንዛረብ ዘለና ሃገራዊ ጉዳይ ከዓኒ ኣዝዩ ረቂቕቲ ብዙሓት ዘለዎ ስለዝኾነ ምናኣስ ዘይብሉ ወይ ድማ ግዴታ ዘይብሉ ከም ሓሳብካ ከምዚኻ ኤርትራዊ ኮይንካ ግን ፅቡቅ እዚ ስነ ሃገርና ፅቡቅ ምስሊ ንበኣይ ወገይ ከም ሰብ ግን ክጋጋ ኸልያ ዝምልከቱ ኣካል ግን ርዩን ኣቢሉን ጥቀመሉ ዘይጥቀመሉ ከዓ ይጉሕፎ ትብል ኢኻ ልክዕ ኣብ ከምኡ ንዕኡ ወስኸሉ ክትጥንቀቐሉ ዝግባእካ ንድሕር ኣድልዩ ምናልባት እዚኣስ ገጌጋ መሓላለፊያ ትብሎ ባዕልኻ ዝፈልጦ ንድሕር ኣድልዩ ከዓኒ ኣሪምካ ዝበለፀ ጉዕዞ ናብኡ መልእኽቲ እናመሓላለፍካ ትከይድ ኣነ ከም ሓውካ ክላዊ ደሊ እዛ መልእኽቲ እዚኣ ንበይና ጥራይ ኮነት መፅያትን ካልእ ኤርትራዊ ድማ ብካል ኣጋጣሚ ዝፋለጡ ሰባት ብለኩም ኣለኹ ናይኖ ብዙሕ ክመስለኩም ክእል እዩ እዚኣ ፅሕፍቲ እዚኣ ድማ ሰዲዱለይ እንታይ ኢሉ መምህር ጆርጆ ካብቶም ብልቢ ዝፈትወካ ተኸታተልትኻ ሓደ መዓልታዊ ናትካ ቪድዮ ከይሰማዓኩ ዘይውዕል እየ ቀፅል ዝብል ለበዋይ የቕርበልካ ናትካ ቪድዮታት መልእኽቲ ማለት እዩ ኣብ ኩሉ ኤርትራ እውን ከም ዝስማዕ ከረጋግፀልካ ፈቱ ኤርትራ ከይደ ነይረ ኣብ ዝኸትኩ ዓዲ ብፍላይ እዚኣ ሕጂ ስምዑዋ ብፍላይ ኣብቲ ብዙሕ ኮፍ ዝበል ኩሉ ኣስመራ ተሰነይ ጎልጅ ኦም ሓጀር ከም ተኸታተሊ ፊልሚ እዩ ዝፅበዮ ህዝቢ ንመልእኽቲ ማለት እዩ ናይ ብሓቂ ገሪምኒ ኣብ በዓል ተሰነይ ኦም ሓጀር ናይ ሱዳን ኢትዮጵያ ኢንተርነት ስለ ዘሎ ዳውንሎድ ገይሮም ከም ፊልሚ ንህዝቢ የርእይዎ እዚ መልእኽቲ እዚ ካብ ስደት ዘሎ ህዝቢ ናብ ዓዲ ዘሎ ብግቡእ ይጥቀመሉ ኣሎ ደስ ይበልካ ክብለካ ደልየ ኢሉ ሰዲዱለይ ደን ክልትየን መልእኽትታት ክሰምዐን ከለኹ ሓደ ነገር እዩ ዝበርሃለይ ኣነ ዝሰምዓንሎ ኢለ ወይ እውን ንክስቶ ይፀሉ ኣለኹ ኢለ ዝገብሮ ነገር ኣይነበረንን ከም ሓደ ዜጋ ናይ ኤርትራ ይጠቅም ይኽእል እዩ ንሰብ ክምህር ይኽእል እዩ ሓበሬታ ክኸውን ይኽእል እዩ ኣነ ኤርትራዊ ስለ ዝኾንኩ ከዓ ርእቶ ናተይ ዝበልቅቕ ሰብ ኣይኮንኩም
ደስ በለኒ ግን እቲ ሓበሬታ ዓዲ ኣቱ ዝምልከቶ ሰብ ይሰምዖም ዓብ ድዩ ንእሽተይ ድዩ ሓላፊ ድዩ ተራሰብ ድዩ መንእሰይ ድዩ ብዘይገድስ ይስማዕ ምህላው እሞ ኻታ ደስ በለትኒ ዘድልዮም ይወስዱ ዘድልዮም ድማ ይገጥፍዎ this is what I want ኣነ ዝደልዮ ኣነ ንማንም ሰብ ክመኽሮ ወይ ከገድዶ ዝኽእል ዓቕሚ ከምዘይብለ ይፈልጥ እየ ገለ ትጠቅም ተረኺቦምላ ግርም ደስ ብለና ዘይጠቅምቲ ኮይኑ ድማ ሰሚዕካ ትጉሕፈውን ብዙሕ ስለ ዘሎ ፅቡቕ እዩ ስለዚ I am very happy to ሓበሬታ ናብ ዝምልከቶም ናብ ዝብፅሖ ቦታ ይበፅሕ መላውን ኣነ ኸዓ ኣሕዋተይ ኤርትራውያን ዝብሉኒ ይኣምን እየ ዝብሉኒ ንዓይ ክሕጉሱ ኢሎም ኣይኮኑን ብዙሕ ግዜ ይመፀኒ ከምዚ ግን ሓደ ግዜ ድማ ስፔሲፊክ ቦታታት ጠቂሶም ስለ ዝብሉኒ ነቲ ሰብ ነቲ መልእኽቲ ቁርብ ድምፂ ይቕይሮ እየ ነቶም ሰባት ናቶም ፕራይቨሲ ክሕሉ ስለ ዝደሊ እቲ ሓበሬታ ግን በዓልኩም ሰሚዕኩም ኣለኹም ንኤርትራ ዝግበር ናብ ዝከይድ ነብዝርእቶ ንብሎ የብልናን ግን እቲ ብሓበሬታ ዝሰምዕዎ ቅዱሳት ኤርትራውያን ብምህላዎም ኣብ ኤርትራ እውን ደስ ብለና ምክንያት at the end of the day this is what I want ነቲ መንእሰይ ናይ ኤርትራ እዝኒ ናይ ህዝቢ ኤርትራ ኣእምሮ ናይ መንእሰያት ኤርትራ ቅርድም እዩ ሕማቕ ናይ ኤርትራ ዝደሊ حزب تأمرون من سيجبر زدلي تساق ورز زدلي هاجر فح قبل زدلي زجبر بروباغندا لون هنا دم تهاجر أجوها ريفيو هنا وين أقول لكم علنا تعدي عالم كله تناوز الله أفتنا وسجن إيرترا نيتخلوا زخدتو شجرات مسجدلات سبق عدلات هنا اللواء سلزنا زحجز اللو عدلات مزميزنا نحنا نبز بلس كن كيد زبلس عدلات لنا لازم أغني الدماء أجوهم بستخالة من قدي إنكم نخسوا زي حلف سجم يلن تدخبده عقبة سكرنا يلنا نجي أبتني مود أتدرجاتنا نزلنا سلزي سراويتنا يرترا منقستنا يرترا منسينا يرترا حزبنا يرترا كل زكالي يقبرالو أبزع حجيجن نك فرق تواص أيكونه نك فرق يلن هج كم زازر يكون زلهم ببحر بلو بدبوب بلو بمعراب بلو بمبرا بقولو تنقرات سرسر ذبلي سلزي حدنا أسيرنا حدنتنا قط عبيلنا حزنا نقول نقرات انت سجيرنا قليل كون لنا ابزا حجز لنا يا غزيغن نك فرقيلنا زيد اللي نقرات نقبر تجميرنا كم هاجر كم حزبن قليل زي كون بدو زلو غزي سلازي نزو كنا تغنزيبنا لك كمزي دق زبلص الماتنا يوغحتا ابو زلنا غيرنا نسدو دق زبلص المات ناو تخدو ديت فل حر غزي دوك تبلالا بي اونست حقنا مزراب اب غلغله أمانة البات خوينك كان تاخذ قبر دلك دو كتب لك كم تزلخ دو تبل دو يلك حساب زبرها لك بايون صبغي then you move because أب نيتري اللي بطات خيط اللغة أب سلمي أب صدفي أب حوي أب تخيل أخذ أتو تخيل لذا قال الدو مبال نتي كونتات نتي معبل نتي حماق نقر نتسأل ما تسال سقر لك دو مبالون لبوناي كل جزء ترى دو كتب لي بالك at some stages دويل كام جنزابون حماق هيكون نخنبل لنا أنا بزغنة هاتكم ريتون هاتكم عبير تراتاتو استفل عليه سبات الرهبو كم زاجركم بصحف ديو بملخت انت محل لكم لنا أنا دسيب لنا مخنياتو تتخطط لنا تناول كل جزء زبلو زسي عبير ترات من سينا ضد سمعوا يبل مخنياتو أفريق الكابا في دوتس نسبة إيرترا صبغ نجار كمهر خليو جيجا زي بولي نبلي لنا جيجا تطلو يقداس يتمرسينا إيرترا دو سمعوا زلو نايت كالك أبدمت كتبت لك إثيوبيا بروباغندا بلو نايت حدا بلو سلازي زيتات مسوز ودادر دمسك نقبر كنكلالنا نتكون النات كنجلس كنكلالنا نتناتو دليتاتن باغن دما كنزارب الله كنكلالنا انا بشان عليكم يا زلمه من سيرترا كم دقه يسلو زخونو تمناشو زلو لو مكاب كولجاز مهار زلو انا اوريدي ودي 17 عامت غبز عبيه زلو اوريدي لذي ناتو بحقي ناتو حلمي ناتو مصايتات سلازريو تمناشو كولج ودو زلو زمهار زلو باغناتو ممكن داني خلي لذي let's be بحرقينا نتوزلو كنتات نمبدا هم حليفنا دما نقدميت قصنا نكي كنصرا لنا هنا نبل دلنا كل سبب ما بب جام بب خلوتو ابت مدرخ كساتف كم زلوينا نتاساسب زلنا نغزل نابتي ناي غربابتنا زلو غدايات كا خنسغر انشتي كغبرلومي غزي نوح كيدس لزلو بتي عسكري جمر نيرترا فتنا تمركتوا بباليم هنا بولي عسى مركب ناي تفناني برجس خغت خلو فورت هانيتنا نيرنا منقد هانيتنا نيرنا ريفاينري ايربورت قال هانيتنا نيرنا عسب سلازي بملؤ خم يتاري وينو نايزي محتاتي كالي حقاوي حتى مغاري قال عسبنا تي مبال حنت العلاوي هاجر
ጭሒስካ መሬታ ናተ ኢልካ ንምሕዳግ ምሙቃር ግን ወንጀል እዩ ግን እስቲ ሕሰቦ ኣብዘይ ምልኮት ኣትዩ ናይ ህዳማቱ ባሕሪ ክወርር ሎሚ ወሓጥናኩም መፃናኩም ናበለ ምስ ኤርትራ ዘሎ ምትሕርራፋት ንሪኦ ኣለና ናይ ውክልና ኩናት ኣብ ሱዳን ኣትዩ ሰርሖ ዘሎ ስራሕቲ ንሪኢ ኣለና ህዝቢ ምሓራ ኣብ ጎድና ኮይኑ ይጭፍጨፍ ኣሎ ህወሓትን መራሕቲ ናይ ትግራይን ከም ናይ ሎሚ ዕጊቦም ናይ ፈልጡን እዮም ሃፍቲ ቢያነስት ሓቂ ንምዝራብ ናይ መራሕቲ ናይ ተጋሩ ንፁርነት ናይ መርገፂ ብፍላይ ድማ ናብ ኤርትራ ዝምልከት ይመላእ ኣለዎም ጥራይ ኸትብል እዚ ዝምድና ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ኮይኑ ዝዓብዮ ዘሎ ዝግስግሶ ዘሎ ተስፋ ዝህብ እዩ እሞ ዳታ ኤርትራ ምስ ሱዳን ፅቡቕ ሰላም ጌርና ኣለና ምስ ዶብና ዘሎ ህዝቢ ምስ ኩሉ ሱዳን ምስ መንግስቲ ሱዳን ምስ ትግራይ ድማ ምስ ኣምሓራ ምስ ክልቲኦም ፅቡቕ ዝምድና እናገበርና ነተዋሃድና ንኸይድ ኣለና ኣብ ኣዲስ ኣበባ ዝመፅእ መንግስቲ እንታይ ክኸውን ይገለ መለካል ኣርእስቲ እሱ መንግስቲ ናብ መንግስቲ ንገድፎ ምስቶም ጎረባብቲ ህዝቢ ሰላምን ፍቕርን ምርድዳእን ምክብባርን እናነገሰ እንድሕር ከይዱ ግን ኤርትራ ውሕስነታ ኣብኡ ዝረጋገፅ ምስ ጎረቤትካ ተተፋኒንካ ተሃላሊኽካ ፅቡቕ ናብራ ዝበሃል የለና ኣይተረኣየና ባዕለም ስለዚ ለባም ድሕሪ ኮይንካ ምስ ጎረባብትካ ሰላም ምግባር እሱ ክሕጉሰካን ከደስተካን ይግባእ ኪኑ ክንዛረቡ ንኽእል ነገር እውን የብላን ሓቂ ንምዝራብ ሰላም ላውነት ሱዳን ክድግፍ ምዃና ደጊማ ኣረጋጊፃ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣህግራዊ ዝምድናታትን ግብፂ በድር ዓብደልዓጢ ትማሊ ምስ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሱዳን ሞሂ አልዲን ሳልም ናይ ቴሌፎን ዝርብ ኣብ ዘካየደሉ ግዜ ግብፂ ልእላውነት ግዝኣታዊ ሓድነት ሱዳን ከም እትድግፍ ደጊሙ ኣረጋጊፅሉ ክልቲኦም ሚኒስተራት ምሕያል ክልቲያዊ ዝምድና ኣብ ዝተፈላለዩ ፅላት ዘለዎ ምትሕባር ከስፍሑ ኣብ ስምምዕ ክበፅሑ ከለዉ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ምትእሳር ብምዕባይ ንናይ ሓባር ረብሓ ክሰርሑ ተረዳድዮም ሚኒስተር ጉዳያት ግብፂ ዳስነት ሱዳናውያን ዝመርሖ ፖለቲካዊ መስርሕ ዘለዎ መትከላዊ ደገፍ ብምግላጽ ሱዳን ንምርጋን ግርጭት ንምውዳእን ከምኡውን ልላውነታ ዝዓቀበት ንናይ ኩሎም ሱዳናውያን ዝምነይ ዋርጋትን ምዕባለን ንምምጻእ ግብፂ ደገፋ ከም ትቕጽል ገሊጹ ትካላት ግብፂ ንዳግመ ህንጻት ሱዳን ከምኡውን ምምላስ ሰላምን ጸጥታን ሱዳን ዘለዎን ቁርብነት ዝገለጸ ሚኒስተር በድር ዓብደልዓጢ ግብፅን ትካላትን ዘለዎን ድልውና ንመዘኖ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሱዳን ገሊጹሉ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሱዳን በጎኑ ግብፂ ንሓድነትን ርግኣትን ሱዳን ትገብሮ ዘላ ደገፍ ብምምጓስ መንግስቲ ሱዳን ዘሎ ብድሆ ምስ ግብፂ ሓቢርካ ብምስራሕ ንምውጋዱ ዘሎ ድልውነት ሃገሩ አብሪሁ እቲ ሚኒስተር ወሲኹ ኣብ ናይ መጻኢ መስርሕ ዳግመ ህንፃ ናይ ግብፂ ተሳትፎ ከም ዝጽበዩ አብሪሁ ትማላ ማሲዮ ኣብ ከተማ ኣስመራ ኣብ መንጎ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕን ኣምባሳደር ስዑድ ዓረብ ኣብ ኤርትራ ወሳንን ኣገዳስን ርክባት ከም ዝተካየደ መርበባት ሓበሬታ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ ኣብ ገጻቱ ኣስፊርዎ ይርከባሎ ብመሰረት እዚ ሚኒስትሪ ኣስፊርዎ ዝርከብ ዘሎ ሓበሬታ እቲ ትማሊ ኣብ ከተማ ኣስመራ ዝተካየደ ወሳኒ ርክባት ኣገዳሲ ከም ዝነበረ ድሕር ምግላጽ ነቲ ኣብ ማያት ቂዕ ባሕርን ዞባ ቀርኒ ኣፍሪካን ዘሎ ህሉ ምዕባለታት ከም ዝተዘራረቦ ኣብ መንጎ ስዑድ ዓረብን ኤርትራን ዘሎ ቁጠባዊ ምትሕብባርን ምትሕጋዝን ናብ ዝለዓለ ደረጃታት ንምብራኽን ክልቲኦም ኣካላት ከም ዝተረዳዶ ኣብዚ ሓበሬታ ተጠቒሱ ይርከብ ኣሎ ኣብ መንጎ ኤርትራን ስዑድ ዓረብን ዘሎ ምትሕብባርን ዝምድናን ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየን እናበረኸን ይኸይድ ኣሎ ኮር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብቲ ሃገር ናይ ስራሕ ምብፃሕ ምስ ኣካየደ ኣብ ዝተፈላለዩ መዳያት ስምምዓት ተኸቲሞም ነይሮም ብተመሳሳሊ መንግስቲ ስዑድ ዓረብ ድሕሪ ምብፃሕ ኮር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብቲ ሃገር ናብ ከተማ ኣስመራ ላዕለዎት ልኡኻት ብምስዳድ ኣብ መንጎ መንግስቲ ኤርትራን መንግስቲ ስዑድ ዓረብን ተወሳኺ ስምምዓት ኣብ ዝተፈላለዩ ጽላታት ተፈራሪሞም ነይሮም ኣብዚ ትማሊ ኣብ ከተማ ኣስመራ ዝተኻየደ ርክባት ከዓ እቲ ስምምዓት ትግባርዩ ኣብ ባይታ ብቕልጡፍ ክጀማመርዮም ተራዳድዮም ዝርከብ ዘለው ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሚድያ ካብ ዜናታት ስዑድ ዓረብ ከይወፃና ሎም ለይቲ ስዑድ ዓረብ ምስ ኣሜሪካ ብምትሕብባር ኣብ ውሽጢ መሬት ኢራቅ ኣገዳሲ ወተሃደራዊ ስርሒታት ኣካይዳ ትርከብ ኣላ እዚ ኣካይዳቶ ትርከብ ዘላ ወተሃደራዊ ስርሒታት ዝዓለፈ መዓልታት ካብ ውሽጢ መሬት ኢራቅ ዝተበገሳ ዕስለ ድሮናት ኣብቲ ሃገር ንዝርከብ መሳለጥያ ነዳዲ ዕላማታት ድሕሪ ምግባረን እዩ እዚ ኣሜሪካን ስዑድ ዓረብን ብምትሕብባር ኣብ ውሽጢ መሬት ኢራቅ ፈፂሞኖ ዝርከባ ዘለዋ መጥቃዕትታት ዕውት ከም ዝነበረ መንግስቲ ስዑድ ዓረብን ኣሜሪካን መግለፂታት ዘርጊሖም ይርከብ ኣለው ኩናት ኢራንን ማእከላዊ ምብራቕን ካብ ዝጅመር ስዑድ ዓረብ ንፈለማ ግዜኣ ምስ ኣሜሪካ ብምዃን ኣብ ውሽጢ መሬት ኢራቅ ከምዚ ዓይነት ወተሃደራዊ ስርሒታት ኣካይዳ ትርከብ ዘላ ስዑድ ዓረብ ብተወሳኺ ምስ መሻርክተይ ዝበለተን ሃገራትን ኣካላትን ብምዃን ኣብ ልዕሊ ዕጡቋት ሕቱና የመን ብመሬትን ብሰማይን ወተሃደራዊ ስርሒታት ከተካይድ ምዃና መጠንቀቕታታት
ሂባት ርከብ ዕጡዋት ዕቱና የመን ኣብ ማያት ቂሕ ባህሪ ፈጢሮሙ ዝርከብ ዘለው ቀውስን ዕግርግረን ንሓያላት ሃገራት ዓለምና ኣጨኒቅዎን ይርከብ ከም በዓል ቻይና ዝኣመሰለ ሃገራት ኢራን ኣብ ልዕሊ ዕጡዋት ዕቱና የመን ፀቕጥታት ምግባር ነቲ ኣብ ማያት ቂሕ ባህሪ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ኩነታት ንኽሃድእ ፃውዒታታ ተቐርባላ መንግስቲ ኢራን ነቲ ካብ ማሕበረሰብ ዓለም ዝቐርበሉ ዘሎ ከምዚ ዓይነት ፃውዒታት ፀማም እዝኒ ሂቢ ዝርከብ ኤርትራ ብምህርቲ ኔሮ ሳይንስ ትውከል ንመበል 75 ግዜ ንምክያድ ሚስ ወርልድ ምድላው ኣብ ዝግበረሉ ዘሎ ግዜ ኤርትራ ብምህርቲ ኔሮ ሳይንስ ሴኒት ሃብታብ ከም እትውከል ተፈሊጡ ኣብ ቨርጂኒያ ኣብ ዝርከብ ናይ ቅድመ ትምህርቲ እትሰርሕ ኣብ ኣስመራ ተወሊዳ ዝዓበየትን ካብ ዩኒቨርሲቲ ማሶን ቨርጂኒያ ናይ ኔሮ ሳይንስ ዲግሪ ዝረኸበት ሴኒት ሃብታብ ኣብዚ ዓለማዊ ውድድር ንኤርትራ ወኪላት ትሳተፍ ከም ዘላ ተገሊጹ መበል 75 ሚስ ወርልድ ኣብ ፌስቲቫል ቪየትናም ክካየድ ምድለዋት ይካየድ ኣብ ዘለወሉ እዛ ምህርትን ተጣባቂት መሰል ኣካለ ጎደሎን ንኤርትራ ክትውክል እያ ሳይንሳዊ ፍልጠትን ናብ ትርጉም ዘለዎ ደገፍ ቀልዑን ስኩላን ክውዕል ከም ዘለዎ ትገልጽ ሰኔት ድሕሪ ኣዲ ኣብ ናይ መንሸሮጡ ምስኣና ኣምባሳደር ኣፍሉጦ መንሸሮጡ ኮይና እውን ሰሪሓ እያ ናይ ዳውን ሲንድሮም ስንክልና ዘለዋ መንኣስ ሓፍታ ዘላታ ሰኒት ዝለዓለ ድርኺታ ምዃና ትገልጽ ኣብዚ ዓውዲ ብእትገብሮ ተሳትፎ ከዓ ወትሩ ኣድናቆት ምስ ረኸበት እያ ኣብ ስፖርት ቴኒስን ኩዕሶ ሰኪዔትን እትነጥፍ ሰኒት ዝተፈላለየ ፈጠራዊ ንጥፈታት ምስታፍ ባህ ከም ዝብላ ኣብቲ ድሕረ ባይታ ዝገልጽ ጽሑፍ ተገሊጹሎ ኤርትራ ኣብዚ 185 ሃገራት ዝሳተፍኦም መበል 75 ሚስ ወርልድ ብሰኒት ሃብታብ ተወኪላ ክትቀርብ እያ ሚስ ወርልድ ካብ 9 ሳብ 5 መስከረም ክካይዱ ንሰኔት ዓወት ንምንየላ መራኸቢታት ናይ ስርዓት ብልጽግና ፈትለ ወርቅ ገብረ እግዚአብሔር መንጀሪኖ ምስፋኖ ኩናትን ግጥማትን ክነካይዲና ኢላ ተዛሪባ ዝብል ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብፍላይካ ኣብ ገጻት ዩቲዩብ ዓበይቲ ርእስታት ብምሃብ ዝሰርሕዎ ዘለዉ ዜናታት ንብዙሓት ኤርትራውያንን ተጋሩን ኣሻቂሎን ይርከባሎ እቲ ሓቅታት ግን ንስ ይኮነን ፈትለ ወርቅ ገብረ እግዚአብሔር መንጀሪኖ ምስፋኖ ኩናትን ግጥማትን ክነካይዲና ክትብል ዝሃበቶ ዝኾነ ይኹን ሓበሬታ የለን እዞም ዜናታት ዝሰርሑ ዘለውን ንሳ ዝተዛረበቶ ዝኾነ ይኹን ጭብጥታት ከቕርብ ይካሎን እቲ ሓቅታት ኣብ ባይታ ዘሎ ፋኖን ሰራዊት ትግራይን ብምትሕብባር ኣብ ደቡብ ትግራይ ሓያል ወተሃደራዊ ምንቅስቃስ የካይዱ ከም ዘለዉ እዩ እዚ ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ፕሮፓጋንዳ ኮነ ኢልካ ነቲ ኣብ መንጎ ህዝብታት ኣምሓራን ክልል ትግራይን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ንምኽላፍን ንድሕሪት ንምምላስ ዝዓለመ እዩ ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ደብረ ማርቆስ ብምዃን ተወለድቲ ክልል ትግራይ ኣብ ጥንቲ ኣብ ልዕሊ ህዝብታት ኣምሓራ ከቢድ በደል ፈፂሞም ሕጂ ከዓ ፋኖ ምስ ሕወሓትን ህዝቢ ትግራይን ተሓባቢሮም ይሰርሑ ኣለዉ ክብል ኣብ መንጎ ክልቲኦም ወግናትን ክልቲኦም ክልላትን ባእስን ቅርሕንትን ንምፍጣር ፈተነታት ኣካይዱ ነይሩ እዩ እዚ ሕጂ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ፈተነታት መቐፀልታናት እዩ ፈትለ ወርቅ ገብረ እግዚአብሔር ምስ ፋኖ ዶ ምስ ክልል ኣምሓራ ኩናትን ግጥማትን ክነካይዲና ዝብል ዝኾነ ይኹን ሓበሬታታት ከም ዝሃበት ኣረጋጊፅና ክንሕብር እንደሊ ተወለድቲ ክልል ትግራይ ምስ ሕወሓትን ከምኡውን ሰራዊት ትግራይ ቅርበት ዘለዎምን እዚ ፈትለ ወርቅ ገብረ እግዚአብሔር ተዛሪባቶ ተባሂሉ ዝስራሕ ዘሎ ዜናታት ኮነ ኢልካ ንህዝቢ ትግራይ ንምሽቃልን ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታት ኣፈላላይ ንምፍጣር ዝግበር ዘሎ ስለ ዝኾነ ነፍሲ ወከፍ ትግራዋይን ተወላዲ ክልል ኣምሓራን ክነቕሓልዮም መልእኽታቶም ዝሓልፉ ዘለዉ ዓቕሉ ፅቢቡ ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ኣባይታ ዝገብሮ ፕሮፓጋንዳ ክሰርሓሉ ከም ዘይክእል ምስ ፈለጠ ኣብ ዩቲዩብን ካልእ ማሕበራዊ መራኸቢታትን ተሸኪዑ ከምዚ ዓይነት መርዚ ሓበሬታታት ምዝርጋሕ ስራሕ ኢሉ ተታሒዝዎ ይርከብ ክቡር ሚኒስትር ወፃኢ ጉዳያት ኣቶ ዑስማን ሳልሕ ካብ ኣምባሳደር ናይ ስዑዲ ካብ ሚኒስትር ወፃኢ ጉዳያት ንግስነት ስዑድ ዓረብ ደብዳቤ ተቐቢሉ ንህሉ ኩነታት ኣመልኪቶም ሰፊሕ ዝኾነ ዘተ ከም ዘካየዱ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ቀይ ባሕሪ ተፈጢሩ ዘሎ ኣብ መንጎ የመንን ስዑድ ዓረብ ኤርትራ እንታይ ተራ ክትዋሳእ ትኽእል እቲ ሽምግልና ኣብ መንጎ የመንን ኣብ መንጎ ስዑድ ዓረብን ክግበር ዝኽእል ኤርትራ ክትገብሮ ከም ትኽእል ከምኡውን ኤርትራ ካብቲ ጽቡቕ ነገር ምስ ስዑዲ ጽቡቕ ዝምድና ኣለዋ ምስ የመን ጽቡቕ ዝምድና ኣለዋ ምስ ዝኾነት ሃገር ፀግዒ ዝበሃል ወይ ከዓ ንሓንቲ ሃገር ደጊፍካ ንኻልእ ሃገር ምጥቃዕ ዝበሃል ፖሊሲ ናይ መንግስቲ ኤርትራ ኣይኮነን መንግስቲ ስዑድ ዓረብ ከዓ እቲ ኣጋጢሞ ዘሎ ኩነታት ብጣዕሚ ኣዝዩ በዳህን ከቢድ እዩ ሎም መዓንቲ ድሮናትን ሚሳይላትን ናይ ሑቲ ደብዳብ ኣብ ውሽጢ ግዝኣት ናይ
سعود عرب خكايد وعيلو لمالتي حوتي بتزقلصو زلو بزح عنوت اب لعلي سعود عرب مدبر ندادي عندنا اب استفالالي تكالات عنوت كايدالو زخا سعود عرب معرخ ندي كم زغودا سعود عرب كم معرخ ندي ابتي ايكونومي وي ابتي نعباله لدحريت تمرسا خم زخل ازي خا بطعمي اب زغوداي زي عب تاريخ تصات خل ام مونغو ناي شمغلنا خمون تخونتات كتدهارو كتهدو تخل إيرترا بمبال سعود عرب كمو أبدأ تخوخ خمزلا مس إيرترا تزمدنا مس سعود عرب يهون مس يمن إيرترا خدخلو لتصنحت نيوترالي إذا بتعمي كابتي أزي دس لبلكات ناي منجس إيرترا أكايدا بوليسي مو يا سلام وردلنا نتي أبقى بحر زقبر دولو فينات ورخينات بحلفي سعود عرب مفتوب عن إسرائيل كي تخون كابزو فينات الزمن يتربح من يتعوت الحد إلنا يمن يتربح سعود عرب بعبي خا سعود عرب تبدا مالت ابز حجوان يمن كهسي يقولني يمن ولا حد زلوم يقولوا من سعود عرب كن بتعمي ببليونات ندادي ابز تتقرب تخدنا عالم حنت معلت ويك حنت ساعات معرف ندي تريليونات جنزب سارا خمسه قاطما قليل ابنت ايكونن مو زغا بدحريت اجندا ناي بعد اسرائيل كمزي زفتو اوي كا كمزي مسأ زلوا خوينو دا يسمع نخون تن هاجرات عرب بر قداماي ناي بعد اسرائيل ناي بعد امريكا اجندا كمي غيركا تن هاجرات عرب يداخما كمي غيركا اتجنزب بعد امريكا تقميطو زلو قمار تبلوم كمخا اطوار يشموتو نتي نداري خاوسدو بتخا نتي اقميط كازلها جنزب اطوار كاباتهم نختجز زغبرو وديت مخانو فريطم كا تو سعوداوያን قربتي ልብም ሁሉ ይግባ ያለው ጠቀሜታ በትምህርት ቤታችን ውስጥ በተለያዩ ትምህርት ዘርፎች ላይ ተምረናል ወይም ደግሞ ለሀገራችን የሚያበረክተውን አስተዋጽኦ ተነግሮናል ማለት ነው። በጂኦግራፊ በሂስትሪ በነዛ ትምህርቶች ውስጥ አንድ ሀገር ከባህር በር የምታገኛቸው ብዙ ጥቅሞች እንዳሉ ተነግሮናል። ከነዛ واب ناي كاريكلم ناي ايثيوبيا مالتي اب تمرتي خمسري وزلخم ابي احمد زدك سايكونن نزا بحري دو خد المراخدلو مجمرتان تايدو تزاري ونير نحنا بحري تريم صينايو ويكا اب غيزينا نفس عتنا انحر داخل غبره تزيكينا دقدقنا كمصوي مالتي ندقدقنا ها بحقوتاتنا اشهونيرم نبوتاتنا اشهونيرم نعنا اشهونيرم انمندلايون اشو بدحريقا زمت ورودخا اشهون مخان مالتي ابتي كاريكلم ناي إثيوبيا بزعبا بحر زبد كمزي العلوتنا إثيوبيا أزست سراويت كمغا منيسرات تزاربو زعلو نخلتي من اسينا إثيوبيا مالتي بتعمي حزنكا يمرزو له مالتي انت عينت من اسي يفطر له ابي إثيوبيا نحداينا بحر زبد كمو كاريكلم يئتيوم كمزي خصمعو صنعكم بزعبا اتقاقما بحر دو زبد نجر بحر زيبلتات بزعبا اتقاقما بحر بزعبا اتقاقما كما غيركا اباي ونز تتقملو كما غيركا خاتي حابتنا إثيوبيا تقملو زبل تمرت دايخات مهار دامبر زينات بحر بزعبا بحريتكا جن ابتي من اسيكا بنيشتو اندحردا اب حنقولو خمس عينت تغوارات اندحردا تمرت اندحردا هيكايو ني إيرترا ازي حدغا كمون ازي يشخ مرغمي باقا بديقسنا كانغري اب غربيت تاسفقدر له مالتي ابي احمد كان غيرنا ني ليمو በቀይ ባህር ጫፍ ያሉ ሰዎች በሙሉ ቀይ ባህርን ያዘዙ በዚህ ጠቅላላ ያሉ ሀገራት አባይን ደሞኛን አታልሙ እንትን አታርጉ ይያሉን በዚህ ጉዳይ አንነጋገርም ማለት አይቻልም። የሁላችሁ የዛሬ 50 60 70 ዓመት ኃይለ ሥላሴ ስለ አባይ ሲያወሩ አታስበው ትነካትና ወየውል ትሞክራትና ወየውል ሲባሉ እኔ አሁን አቅም የለኝም ልጆቼ ይሰሩታል። አሁን ቀይ ባህር ትነካትና ትለኛለህ እኔ አቅም የለኝም ልጆቼ ያመጡታል። ብዙ ጥቅሞች ሀገር ከባህር በር የምታገኛቸው ብዙ ጥቅሞች እንዳሉ ተነግሮናል። ከነዛ ብዙ ጥቅሞች ውስጥ መካከል የተለያዩ ወጪዎችን ትቀንሳለች። ለጎረቤት ሀገሮች የምከፍላቸው ነው። ለምሳሌ ኢትዮጵያ እስከዛሬ ድረስ የባህር በር የላትም፣ ነገር ግን በጎረቤት ሀገሮች ትጠቀማለች። ለነዛ ለጎረቤት ሀገሮች የምከፍላቸው አላስፈላጊ የሆኑ ወጪዎች አሉ። እነዛ ወጪዎችን ይቀንስላል ማለት ነው። አንድ ሀገር የባህር በር ወይም ወደብ ሲኖራት የተለያዩ ጥቅሞችን ታገኛለች። ከነዛ ጥቅሞች ውስጥ አንደኛው ከጎረቤት ሀገራቶች ጥገኝነት ነፃ ትሆናለች ማለት ነው። ከውጪ ሀገራቶች ጋር ደግሞ ያላትን ግንኙነትን በደንብ ታጠብቃለችና ለውጪ ኢንቨስትመንቶችን ለመሳብ ለምሳሌ ያክል ከውጪዎች ያሉ ሰዎችን እኛ ስንዴዎችን፣ አበባዎችን፣ ቡናዎችን ወደ እነሱ ስንልክላቸው እነሱ ደግሞ ያላቸውን ምርት በራሳችን ወደብ ይልኩልናል ማለት ነው እና ይሄን አይነት ግንዛቤዎችን አግኝቻለሁ።
ሕጂ እንታይ ዝብሎም ዝምህሮም ደሎ በቃ ኢትዮጵያ ባሕሪ ነይርዋ ቅድሚ ሕጂ ብሰንኪቲ ናይ ምሕደራ ናይ ወያነ ዝነበረ ናብ ኤርትራ ተመሊሱ ስለዚ ንሕና ከዓ ክንድቅስ የብልናን ኣቦታትኩም ነይርዎም እዩ ብሰንኪ ናይ ወያነ ዝብል ምሕደራ ከዓ ናብ ኤርትራ ተመሊሱ ዝብል ከምቲ ንሳቶም ዝዛረቦ ከምኡ ዘይኮነ ብኸምኡ ዓይነት የረድእዎም ኣለዉ ንሕና ሚልዮናት ዶላራት ክንከፍል ኣይግባአናን እዩ እንታይ ደኣ እቲ ባሕሪ እንድሕር ደኣ ሃሊካ እቲ ተውፅኦ ነቲ ባሕሪ ኢልካ ትከፍሎ ወደብ ይቕንሰልካ ስለዚ ባሕሪ ክህልወና ኣለዎ ዝብሉ ከምዚኦም ትሪኦም ዘለኹም ናይ ፅባሕ ዘየደቁሱኻ ናይ ፅባሕ ዘየደቁሱኻ ማለት ናይ ፅባሕ እሾኽ መርገም ዝኾኑ ገዲፍና ይኸይድ ከም ዘሎ ንሕና ከም ኤርትራውያን ከዓ ክንሓስብ ይግባአና እቲ ክንሓስቦ ዝግባአና እንታይ ንዝብል ሕቶ ርዱእ ነገር ኮይኑ ቀልጢፍካ ነቲ ጉዳይ እቲ ኣለመለይልካ ኣብ መፈፅምትኡ ንምብፃሕ ናይ ኩላትና ሓላፍነት ይኸውን ግን ካብቲ ዝሕጉሰካ ጉዳይ ኢትዮጵያ ከመይ እዩ ዘሎ እንድሕር ራእየና ጉዳይ ኢትዮጵያ ካብ ግዜ ናብ ግዜ እንዳኸፍአ እዛ ቪድዮ እዚኣ ከስዕበልኩም እዚ ካብ ኣዲስ ኣበባ ከባቢ 65 ኪሎ ሜትር ይርአዩ ዱራት ወቦን ወቦን ዱራት Bazen du bade Abe ኣምላኽ ጥዑሚ በቲ ኣብዪ ኣሕመድ ዝሓስቦ ዘሎ እንድሕር ደኣ ኮይኑ እቲ ንጥፍኣት ቀርኒ ኣፍሪቃ ብሓፈሻ እቲ ቀርኒ ኣፍሪቃ ነንሕር ንክባላላ ሃገር ንክፈርሳ ከምኡ ከዓ ህዝቢ ንክስደድ ህዝቢ ክንማዛበል ተልእኾ ናይ በዓል እስራኤልን ናይ በዓል ኢማራት ዓረብን ከመይ ጌርካ ሃብቲ ናይተን ሃገራት ጉሕጉሕ ከመይ ጌርካ ኣነንሕዶም ኣባላሊዕካ ውሕዳት ሰባት ረብሑ እቲ ህዝቢ ከዓ ኣደዳ መከራን ስቃይን ንክኸውን እዩ ብዙሓት ሃገራት ኣብዚ ሕጂ እዋን የጠንቅቃ ኣለዋ እዛ ኢትዮጵያ እዚኣ ካርታ ትሪእዋ ዘለኹም እቲ ቀይሕ ቀይሕ ዘለዎ ፍፁም ቱሪስት ክንቀሳቀስሉ ዘይክእል እዩ እቲ ኦሬንጅ ከዓ ክትንቀሳቀሰሉ ዘይትኽእል ክልቲኡ ማለት እዩ እታ ክትንቀሳቀሰላ ትኽእል እታ ብብጫ ዘላ ኣብ ከባቢ ኣዲስ ኣበባ ተዘይኮይኑ እቲ መብዛሕትኡ ናይ ወተሃደራዊ ናይ ኩናት ዘለዎ ዞን እዩ ከምኡውን ዋላ ኣብ ዘይተፈልጠ ቦታ ፀኒሖም እውን ሸፋቱ ዝጨዊኻ ዘለው ሰዓታት ይሞ ረኣይዋ travel lists that you see out there that recommend you places to go. This is a map of Ethiopia as it stands. I took it from the Canada Travel Advisory site from the government and it is very accurate. መንግስቲ ካናዳ ጉዕዞ ናብ ኢትዮጵያ ትገብርዎ ጥንቃቄታት ክትገብሩ እንድሕር ኣገዳሲ ወይ ከዓ ኣድላይ እንድሕር ደኣ ኮይኑ ናብ ኢትዮጵያ ከይድኩም ትንቀሳቀስሉ ቦታ ከዓ ብማፕ ዝተሰነየ መግለፂ የውፅእ ኣሎ See how it's covered in either orange or red. The only yellow part is the increased caution, exercise increased caution. That's Addis Ababa, which is the capital. I'm sure you've seen lots of reels of the shiny skyscrapers and the modern sites, and iShow Speed was there and it was lovely. But in the countryside is not safe. There are multiple ethnic ኣብዚ ዝሓለፈ ዓመት ከተማት መራን ጎደናታታን ክምልክዑን ከፀባበቑን ተኸታቲልናን ተዓዚብና ነርና ድሕሪ ከተማት መራ ከተማ ደቂ ምሓረ ኣብዚ ዝሓለፈ ቅንያት ጎደናታታ ክፅገንን ክሕደስን ተኸታቲልና ነርና ከም መቐፀልታ ናቶ ከተማ መንደፈራ ግዜኣን ሰዓታን ኣኺሉ ጎደናታታ ይዕረይን ይመሓየሹን ይሕደስን ኣለዎ ሕፅር ዝበለት ቪድዮ ንከታተላ
كبرات تغادلتي إذن فتات كنزاب زي فيديو نكتاتلون نعزبون زلنايو أو استاقر مدبات هنساتن لمعاتن كتاليو زكاية زلو أما حبراو مراخبيتات فيديوتاتن سلطاتن سلزي تزرق حتراي أو استاقر مدبات هنساتن لمعاتن زي كاية زلو زمرفلو قلقل سبالو إتا عقتات جن مدبات هنساتنا لمعاتنا بحيلتات مكل قال إيرترا إنها تقلسة أجد سرعات أوش تاجر يكاد الله بزي كازي نايترجع نكال نحرش عزتكم أجد داسن فتات مهنات عبيت الناشون ما كلوتن دقاتون أوش تيرترانا كتالي زلو مدبات خنصتنا لمعتنا بتز جبر زلو بروباغاندان بيلا بيلون ندحريت كمل سايكالن سرعات بلتقنا نزح حلفة 3 عامتات نايكينا دانكيرا أكايدو حيلتات مكل خال إيرترا أو سبورتاوي نتفتات بعبيغا أم مدبات هنصتن لمعتنيو زركب زلو أزي كتما من دفرا نمحداس تغيرو زركب زلو كمز عينت تبقسطات زمسغانيو أبكالوت كتماتات ناي إيرترا كتالي كمزخونون كاوش تاغر زترخب حبريتا يملاقت الله حزبن هاجرن أب حيال لمعتاو قسقاس ጸጥታ ቀይ ባህሪ ሓዲስ ዝምድና ይስሕብ ስትራቴጂካዊ ኣገዳስነት ቀይ ባህርን መጻቦ ባብኤል መንደብን እና ዓብያ ኣብ ዝመጸሉ ዘሎ ግዜ ኣብ ወሳኒ ትሕተ ቅርጺ ምትሕባርን ምግባር ኢጣልያን ጅቡትን መዘክር ስምምዕ ከቲመን حوتي كفيتو بزلوا حدش متقعتن بسنكي أم متصابو حرموز تفتير زلو قلولاو أتسيني أوروبا إيسيان أفريقا بمنقد سويس كانال زرخب كوريدو إندو ميديترانيان أقداسنوتو كاب جيزي ناب جيزي إنا زايدي مزقام زلو تعذب تيردو حبرت أوروبا بحفيشا استفلالي هاقرات أوروبا دما بتنات الأبز وصان مسمر هلاوان كوتسران مسفح كاب زلوان طموح مزتفلالي هاقرات كارنا أفريقا استفلالي تسلاتا زكاتة سممعك فتسماي رايالوا كم مرأينا يزخابتي جبوتن متصابو باب المندبن مسكالو من قدي أمونغو إيروبان أفريقان إيسيان بزبلا رسس تخايدي العلوت سمزي تساتفو سمينار أمونغو جبوتن إيطاليان مذكر مردادي كتيمن أبزي بمد أورس تبهالي إيطاليو تكال أبرو ماسترالو وعلا منيستر كتبان فاينانسون كمون فتسام قديات إنداستري ريبابليك جبوتي إيسا موسى دولة بمصاف نتلاي مرادة مذكر جبوتي وكيلو كتيمولو أزي أبرو ما استخدم مذكر سممع محيال متحبار وستان تحت غرطي ديش تلاو متأثار سرعة تسعة استراتيجيكا وزرر بزبلتيما كمزلو وكفل تخايلو أبزو على كاب كلتين هاجرات وكلتي هزبوين تكالات فاينانسوين تكالات كمون مرحتي اندستراوين كامبانيتات بمستاف نخلتي عوز مننا أبزا قدس عدلات كزاتو يكلو بتوسخي أب تحتي كرتس بمتكوار أب كأح بحر وشمت عدنن تحت بحراو مرخبيتاتن سألاو تسعاتن تزاراريوام أبزي ننوي حوان سنحم التحبار علي مستخايد وعلا أتم ذكر مردادي أب سلسنة بتات أتوكورا بمقبار أب سممع كم سبت حتى زوات أزينا آرديو أتزينا قدامينت من يتسممع من معبال تحت بحراوي تحت أرض زبل كخون كله أتكال عينت بدما زباو متأثر نمفتارن قدا جيبوتي كم متأثر أفريقيا أوروبان أفريقان إيسيان بمخان محيال استراتيجيكا وزرب سالساينت بدما موداب حبراو وعلاتاتن سميناراتن كمون كالتبوغساتاتن زبل كم زخونة تقليتو بزخص زلو حدش معبالاتات واقع قداسنة كأح بحر إن عبي يخيد كم زلو زرد تحبريتا بسنكي متقعتات حوتين مع صوباب المندم نمرخب سعودان سعود عربن عبيت حالتات عالمنا أبزن كبابي 10 مئتاويت نقد عالمنا زنك أساس مسمر زلون تقداسنة إن عبي مت كم زلو يملكت كأح بحري مقصار زبون عالمون حيلها من رقات كم مخانو أبزو صدول زلو جزيد ما زتفلالي حيلان هجرات مسونن كأح بحر زهنا هجرات زلون زمدنان معباين مدلدالن أتوكيران يسرح كم زلوات تتزرق حبريتا رديو قبطين حدش وفرت ألمه ميدياتات جونوسايدا وعجزاز أبي حمد نمنتا يمثل ميدياتات ولك ملاخي جونوسايدا وعجزاز أبي حمد ليت مسكاترين أب حدش وفرت ألمه أنصار تجرين مريحنا تجري تسميدهم يركبون برقصه أزي كم حدش دكسي زرق كوان تخوانا اتعجزاز ميدياتاتون جن حدشو ما يخوانن زن ميدياتات ازي جونوسايداو سرعات عب كلتشحن 10 عامة مرت بعقوزا زراجز منبر سلطان إثيوبيا كابزوت قوزا زرار لأوان جميرون عب لعله حزب تجري كل عينة تسألمتات ككايدو مصنحهم زفلتهم زو ميدياتات انبارم كما قويتان باتنا يتمالي زفت سمعو وانجل جونوسايد كحتتا مخوانن نصريوم أبز حز وان بأجزاز قبل سجنا قبل على تجري زكاير زلون ناي ميديا وفرت على تقنن تي جونوسايد أجزاز قبل مريت تجري زفت مزلو أزيو مسك أقيق التبعوي 70 بوليتيكاون تجبرات السلحة وجونوسايد نمشوفان زعلمة
ንህዝብን ሰራዊትን ኢትዮጵያ እንደገና አገዲድካን አላዓይልካን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ካሊእ ተወሳኺ ጆኖሳይድ ንምፍጻም ዝዓለመ እዩ ትግራይ በጀት ነዳድን ተኸልኪላ መላ ቁጠባዊ ምንቅስቃስ ተገቲዓ ብድሮን መጥቃዕቲ እንዳተፈጸመ ሚሊዮናት ተመዛበልቲ ኣብ ከቢድ ጥሜትን ሓሰረ መከራን ወዲቖም ኣብ ዘለውሉ ሉዓላውነታት ተጣሒሱ ኣብ ዝርከበሉ ኩነታት ሰላም ብምሕታታ ህልውና ንምርጋጽ ድማ ዘበት ንብሔራዊ ብርሰት ብምባላ ከም ዓብይ ጥፋት ተቆፂሩ በአገዛዝ ኣብ ብልጽግና ሚድያ ክትጽለም ከም ሰይጣን ክትርአ ብተደጋጋሚ ትረአላ እዚ ኣብ ልዕሊ ትግራይ ዘቕንዐ ወፍሪ ሚድያ እቲ አገዛዝ ኣብ መላ ሃገር ዘጋጥሞ ዘሎ ፖለቲካውን ቁጠባውን ውድቀት ንምሽፋን ናይቲ ዝበጽሕ ዘሎ ሰብኣዊ ጉድኣታት ካብ ተሓታትነት ንምህዳም ከምኡውን ኣብ መንጎ ህዝብታት ፍርሕን ጽልእን ብምዝራም ዕድመ ስልጣኑ ንምንዋሕ ዝጥቀመሉ ዘሎ መሳርሒ እንትኸውን ብቐንዱ ግን ኣብ ኢትዮጵያ ገጢሙ ዘሎ ህዝባዊ ተነጽሎ ንምጽጋን ከምቲ ካብ 2010 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ግዝ ጀሚሩ ተጋሩ ከም ሕንጉጓይ ሰይጣንን ኣምሲልካ ብምስኣል ህዝቢ ኢትዮጵያ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብጭካነ ክወፍር ዝገበሮ ዝተለመደ ኣካይዳ ንምድጋም እዩ ውልቀ መላኺ ጆኖሳይዳዊ ኣገዛዝ ኣብይ ኣሕመድ ኣብዚ ሕዚ እዋን በዚ መንገዲ ዝኸይዱ ይሳኽዕሉ ዶ ንዝብል ካሊእ ጉዳይ ኮይኑ እዚ ጸረ ህዝቢ ዝኾነ ኣገዛዝ ትግራይ ሰላም ተሓሲማ ውዕል ፕሪቶሪያ ከም ዘፍረሰት ትግራይ መሪሕነት ኢትዮጵያ ንምፍራስ ብተላእኽቶን ካልኦት ናይ ደገ ሓይልታት ትሰርሕ ከም ዘላ ኣምሲሉ ወግሐ ጸብሐ ኣብ ሚድያታት ኢትዮጵያ ኩምሪ ሓሶት ይጽሕፍን ይዝርግሕን ኣሎ ንግረ መንገዱ ድማ ተግባራት እዚ ጆኖሳይዳዊ ኣገዛዝ ሚድያታት ብዕቱብ ምቅላዕ ድማ ኣገዳሲ እዩ ኣፈጻጸማ ውዕል ሰላም ፕሪቶሪያ ብዝምልከት ሚድያታት ኣገዛዝ ብልጽግና ምጅማር መብራህቲ ስልክን ባንክን ካብ ዓብይ ናይ ሰላም ለውጥን ምዕባልን ገይሮም ሙሉእ ኣፈጻጸማ ውዕል ፕሪቶሪያ ከም ዝተፈጸመ ገይሮም ከንጸባርቑ መሰረታዊ ስሕተት ተገይሩ ክውሰድ ነይርዎ ሕግን ፍትሕን እውን ዝጎደሎ ምንባሩ ግልጽ እዩ እዞም ኣገልግሎት እዚኦም ዝኾነ ዜጋ ካብ መንግስቲ ዝረኽቦም መሰረታዊ መሰላት ዜጋታት እምበር ብኹናት ምክንያት ተመንዚኦም ድሓር ብውዕሊ መልክዕ ዝወሃቦም ዝኾነ ይኹን ውህብቶ ኣይኮነን እቲ ዝተመንዝዐ መሰል መምላሱ ከም ዓብይ ደላይ ሰላም ጌርካ መቕረብ ነቲ ውዕሊ ፕሪቶሪያ ከም ክሓድ ክቁፅር ነይሩዎ ኣብ ውዕሊ ፕሪቶሪያ ኣገዛዝ ብልጽግና ክትግበር ኢሉ ካብ ዝፈረሞም ቁልፊ ነጥብታት እቲ ዋና ልዕሊ 1 ሚልዮን ተመዛባሊ ስደተኛ ተጋሩ ናብ መረበቶም መምላስን ብሕገ መንግስቲ ዝተረጋገጸሉ ዓላ ወሰን ትግራይ ናብ ዝነበሩ መምላስ እዩ ኮይኑ ግና ክሳዕ ሕዚ ኣይተተግበረን ብወገን ትግራይ ክትግበር ተባሂሎም ዝተፈረሙ ቁልፍ ነጥብታት ድማ ዕጥቂ ምፍታሕ ሰራዊት ምብታን ናብ ማሕበረሰብ ምጽምባር እግሪ ምትካል እዩ እዚ ሰራዊት ትግራይ ምንተ ሰላም ክበሃል ህይወቱ ከፊሉ ብደሙን ዕጽምቱን ዝማርኹም ካብ ቀለልቲ እስካዕ ከበርቲ ኣጽዋራት ሓዊሱ ልዕሊ 75 ሰራዊት ክብተን ብምግባር ትግራይ ነቲ ውዕሊ ንኽትግበር በራ ከፊታ ተንቀሳቒሳ እያ እቲ ካሊእ ሚድያታት ኣገዛዝ ብልጽግና ዘቕረብኦ መጸለምቶም ትግራይ ኢትዮጵያ ንምፍራስ ተላእኽቲ ታሪካውያን ጸለእቲ ከም ዝኾነት ይኸሱ ኣብ ታሪክ ኢትዮጵያ ወረር ተዓዲሙ ንዑ ህዝቢ ጨፍጭፉለ ኢሉ ህዝቢ ትግራይ ዘጨፍጨፈ ብሕታዊ ጆኖሳይደር ኣብይ ኣሕመድ ምዃኑ ዘንጊዖም ኣብ ልዕሊ ናይ ባዕሉ ህዝቢ ኩናት ንምክያድ ናይ ደገ ሓይሊ ዝዓደመ ንስልጣን ክብል ሃገሩ ሙሉእ ንኤምሬት ሕሊፉ ዝሃበ ጆኖሳይደር ኣብይ ኣሕመድ ኮይኑ እንተሎ ሕዚ ንኻልኦት ኣካላት ተላእኽቲ ኢልካ ምጽላም በየናይ ሞራል እዩ ትግራይ መዓት ሕቶታት እንዳሃለዎ ንሰላም ክትብል ስቕ መሪፀም ጠኒሓ እያ ስቕታ ከም ፍርሒ ዝቆፀረ ጆኖሳይደር ኣብይ ኣሕመድ ካብ ሰላሕታዊ ጽንተት ሓሊፉ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ተደጋጋሚ ደብዳባ ድሮን ብምፍጻም ነቲ ውዕሊ ከም ዘፍረሶም ግልጽ እዩ ኣገዛዝ ብልጽግና ግን ከምቲ ካብያ ጣፍ ዝሓዘስ ኣፍ ዝሓዘ ዝበሃል መዓት ሕቶ ዘለዎ ህዝቢ ትግራይ ዓብይ ትዕግስቲ ኣብ ዝገብረሉ ዘሎ እዋን ጠንቂ ናይ ዝኹሉ ጸገም ኣገዛዝ ብልጽግና ኮይኑ እንከሎ ኣነ ትኽክል እየ ጥፍኣቱ ግን ናይ ትግራይ እናበለ ብሚድያታቱ ኣቢሉ ህዝቢ የደናገር ካብ ብልጽግና ሰላም ካብ እንቋቑሖ ተመን ድማ ርግቢት ምጽባይ ከም ዘይካል ብሰላሕታዊ ጽንተት ተደጋጋሚ ደብዳባት ድሮን ዝተቆጥዐ ህዝብን መንግስትን ትግራይ ዝተወንዘፈ መንግስቲ ድሕሪ ምምላሱም ብሰላሕታዊ ጽንተት ኣይንበርስን ብዝብል ኣብ ትሕቲ መንግስቲ ትግራይ ኣብ ዝርከቡ ከተማታትን ወረዳታትን ዘበት ንብሔራዊ ብርሰት ብዝብል ቴማ ህዝባዊ መድረኻት ኣሳሊጡ እዩ ኣብቲ ህዝባዊ መድረኻት መናእሰይ ዓበይቲ ዓዲ ሰራሕተኛ መንግስቲ ዝተሳተፉሉ ኮይኑ ጆኖሳይዳዊ ኣገዛዝ ብልጽግና ንምድምሳስ ህልውና ህዝቢ ትግራይ ንምርጋጽ ኣብ ዝግበር መኸተ ኩሉ ንምፍጻም ድልዋት ምዃኖም
ኣረጋጊጾም እዮም ኣገዛዘባ ብልጽግና ክሳብ ሕዚ ኣብ ልዕሊ ትግራይ እንዳብጽሖ ዝመጸ ጨፍጨፍን ሕዚ እውን ይቕጽለሉ ከም ዘሎ ነዚ መፍትሑ ድማ ኣገዛዘባ ብልጽግና ምውጋድ ከም ዝኾነ ተሳተፍቲ እቲ መድረኽ ብሙሉእ ድምጺ ተሰማሚዖም እዮም ትግራይ ናብዚ መደምደምታ ክትበጽሕ ዘኽእላ ተደጋጋሚ ናይ ሰላም ምሕጽንታ ብጆኖሳይደር አብይ አሕመድ ብምንጻጉም ናብ ኣደራድርቲ ኣካላት 15 ደብዳቤ ተላኢኹም ምላሽ ብምስኣኖም ኩለ መዳይ ውክልከላን ጥፍኣትን ስለዝተኣወጀም ኣብ ልዕሊ እዚ እውን ትግራይ ንምጥፋእ ወተሃደራዊ ክባ ይግበር ብምህላው እዩ ጎና ጎን ምድላው ንምውሓስ ብሄራዊ ህልውና ሓይልታት እከይ ዘኸተልዎ ዘሎ ናይ ሚድያ ወፍሪ ኣብ ምቅላዕ ድማ ሚድያታት ትግራይ ብሓባር ክሰርሓ ይግባእ ኣብዚ ጉዳይ ድጋፍኩም ክፍለየና ይግባእ ብፍላይ ላይክ ሼር ሰብስክራይብ ምስትገብሩ አንጻር እዞም ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ዝወፍሩ ዘለው ናይ ተኣገዛዝ ሚድያ ንምምካት ወሳኒ ዝተባሃለ ድጋፍ እዩ ከቢድ ቀውሲ ኣብ ኣስመራ ተፈጢሩ ዝብል ዜናኦም ኣካል ናይ ተዓንቶ ዝበልኩኹም ናይ ፕሮፓጋንዳ ጉዕዞ ናይ ኢትዮጵያ እዩ ትሕዚ ብኻልኣይ ደረጃ ንሪኦ ዘለና ኣብ ኣስመራ ከቢድ ቀውሲ ተፈጢሩ ይብሉ ሓዝን ይኹም ዓንቶ ዝበልኩኹም ናይ ሞትን ናይ ሕየትን ስለ ዝኾነስ ክትኣትዉ ኢኹም ኢሉ ነቶም ባንዳታት ምንጋሩ ንሰራዊት ኣዘዝቱ ምንጋሩ ናይ ፕሮፓጋንዳ ማሽናቶም እውን ኣኪቦም ተልእኾ መሃቦም ኢለኩም ኣካል እቲ ተልእኾ ምዝባዕ እዩ ምሕሳው ምዝባዕ ኦኬ ምድንጋር እዩ እቲ ዕላምኦም ነዚኣ ኩሉ ግዜ ዘሪእኩም ቪድዮ ናይ መምህር ገብረ ኺዳን ሕዝቡን ተመለሱ መፅሓፍቶም አንብቡ መፅሓፍቶም ናይ መምህር ገብረ ኺዳን አንብቡ ክትረኽብዎ ኢኹም እዚኣ ግን ጠቕልል ዝበለት መልእኽቲ ኣብ ልምዓት ይርከቡ ኣብ ተኹሰ ይርከቡ ኣብ ተንኮል ንእገሌ ከመይ ገይረ ጥፎ እንቆላ መርዚ حاصل متلال من خاص موقع بقطة يواجه بقطة بعتهم إذا ما يسدد أبدي أنا بدي أنكل تسب كم زواجه نسيم كل تيام مسموه تفتح خليها لا تف تاريخ دي أم التلال أم عشاون أم الدين أي أمانون من دلاي تمنيهم نزيهم سلزين فلت أمينا تجارو كل جزء عود صح لخوينا صوتنا ذلوا سلزين فلت أمونين عين فلت أمون تنقل زيا دحري كعزقت إلى زقربن مرداتات أنا إرتراون تو حوحات بيت صحفات مسبانن مش شعبيان كانوا واقع نخلينا يلومو زبل قالوتون النيوزي أتم دحري حزيز زحلفن حزقت إلى زحلفن إذا حزيزهم كبر ولادنا نوسوي محرم زولوا حزوه اكلن التقويسكا اما اغل مئتاو تا استراتيجي نسا نتوم ناي ميديا محاوراتهم ناي بروباغندا ماشيناتهم ذهبوهم سلطنا كور سلطنهم ابزي تمتم نير صبقنتو عملهم سلو زغونه تسلطنا كم تخايدن تفليتكم افت سلطنا استساتف سبات ون تفليتكم دحري ناي مقرابن ناي ገንዘብን ጉዳይ አየምሉጡን ካባናይ እንታይ ተገርና እትዋና ናታቶም ዕላማን ዋና መሳርሒኦም እንተፈሊጥና መሳርሒኦም ናይ ፕሮፓጋንዳ ማሽናት እየ ምክንያቱ ከምታ ዘመወላድ ዝበልዋ እከለን ምጥቋስ ስለ ዝኾነ ምሕሳው ስለ ዝኾነ ደይኹም ኣየኹ ትማሊ ንሻዕብያ እንተዘይህሉ ሰራዊት ኤርትራ እንተዘይህሉ ኣበይ ክንህሉ ከም እንኽእል ኩነታት ታይ ክፍጠር ከም ዝነበረ ምግማቱ ከቢድ ኢሎም ካብ ቀዳማይ ሚኒስትሮም እስካዕቶም ናይ ታሕተወት ኮራኹር ይገልጽዎ ከም ዘይነበሩ ሕዚ ኣረብተት እዮም ምንም ዘድሑን ኣይኮነን ተደሚሮም እስካል እንተመጽውን ምንም ንዓና ዘምጽልና ኣይኮነን ኢሎም ገልጽዎም ከለዉ ሕሰቡ ጥንቅቕ ዝበል እዮም ኣሜሪካውን ኣይደፍሮምን ክበሃል ከለዉ ዝኾኑ ሰባት ስድ ዘቢልና 2-3 ሓይሊ ብቡሬ ኣቲና ክንሕድጎም ኢና ኢሎም ፕሮፓጋንዳ ክነዝሑ ከለዉ ራዩ ናታቶም ዓንዲ كل جزء خمس ولكم حاسوتي دربية زلعلاي تسئنن دقاق ما زعمنا يتسئننا تنحاسوت حزت رئيوان زلهم أب محاوراو ميدياتاتهم أب نايفانو ميديوم دقاقيمهم حزب بمئمان عدنا جيرهم خديهم زلن تاناي ولادينا ناي ممر قبل غيدان حساب محازو حزنا فتاناي أب اسمرا شقر تفتيرو زبل قوس تفتيرو زبل حيال قوس تفتيرو يمزلو حيال عقرقر تفتيرو يمزلو أب اندافتا تلتي فلكم والله I hope أب كربا خرخبا إيلي إذا أمن قنياتنا عاهم ون هايبلكم زلكم بدنبي نمردا عندنا إذا أكلت تنقلهم كم ترددتم ددبيت كتفلتون الصخم ون مرعي تملكت زيايات على التف زيا اندافتا راح يكون لطيف اندافتا مالت ناي أبي أحمد لسان مالت قال بقال مالت أكتيفيست كم زم أبي إثيوبيا راح تكون سوانا وندر قال ميدم منيرهم حدا زخونة بعال سلطان صوصون أكتيفيست له زخفلهم كبيرو بقابل بقالن داول زخفلهم ويمصيوم نيرم كمزيو سلطان هومنا يلو ناي ميديا سلطان هومنا يلو اياونكو او غزو زلو بحغاتا شغيطو امدو قسي خوينو بوست غبر يكلز بحال بقى انچوچولو እንዳወለ ዝሕሲ ኣብ ኢትዮጵያ ሕድ ሚኒስተር አክቲቪስት ናይ ባዕሉ ሎ አብይ አሕመድ ከዓሚዲያታት ኣሎ አክቲቪዝም ዝሰርሓሉ ካብኣተን ሓደ እዚ ኣያ ዝሓበሻ እዩ ካልኦትኩም ዝብሉ ስዩም ተሾመ ናይ አብይ አሕመድ ቀዋሚ አክቲቪስት ኣይኮነን ዝብለኒ ሰብ እንተሃልዩ ዓሻ ይኮን
نحنا مونيتر نقبرن 12 ميدياتاتنا إثيوبيا كافتن 12 شمونت نايقلي نفلتنينا من أكتيفيست مخا نعوونينا أنت ميديا عند تردد حزب تقرأ هاي نقولنا نخي ساعتهم ميديا ترديهم تعاقمهم من الساس اللي زغنت خلو أفتعاقمهم حقيقهم تسيرنا يوم خلي عاقمي ولا منيح أو تخصي يركبوا قبل ما عتي يركبوا خمس ولوهم ولا دينا مال حزن غير نفتنا إيرترا أبي إيرترا عمل لا إيرترا بفلا اسمها قوس تفاتيرو يقولون إيرترا فرس اللوني قلب قالف ثالث تفسير عقمة أو قالوا كوم تلتيفون أو كل ندار جمال أبس مراقب بيت قوسي تخصيت له أو قالوا كبابتاتون كبابتات إيرتراون كم دي عين قوس تفاتير له ناي شعبية بوليسي ني إيرترا ناوجود قوادي إتوالو إزبل بيز جوارو للو السون كن مصايد إيرترا ناي تقرأين ذكرار وزرع ونجر له هذي تبيزهم تا إزبلون كن ريمو ناي شعبية بوليسي ني إيرترا ناوجود قوادي وصدالو ناي إيرترا ناي ميديا ملشات هاتيو يبل أفتح صحف ناي ميديا ملشات يقولون تم ناي ميديا تقالست ناي إيرترا ناي ميديا ملشات ناي إثيوبيا ورقت راح يوم ززقبو هاجرهم كن تعنو خمزلا ولا حنت معلتي لطيف ما يفلتون إيرترا كنا بقربا جزء وديقة بس بيسا كن رياي نايولو محمد خير زبهال إيرتراوي ناي قدم ناي إيرترا تقالاساي حزي ناي نروي تمراماري كم زولو يلم يمس حزريخو أبانا زقلنا يلو